فرما محمد رسول الله اخ انسان سو عبادت کرن کرن غسن امست جنت اس اخ بلشت روزن فرق اخ ات مگر تقدیر سو امس غالب یون شو جہنم اس غسن امس عمر اسن عبادت کرن بخاری حدیث مبارک صحیح ہوا باق انسان سو عمر غسن گناہ کرن کرن امس تو جہنم اس اخ بلشت روزن فرق تقدیر سو غالب یون یسو غسن جنت اس وما چھس تقدیر اس پتہ اس پتہ رب کائنات ز مثال دم نمبر اخ کیفل سنس یم نم نمت قتل کر کر نا پت کرن ہتی مخت سنو سے پیر دے مر تھے یہ دو چشن توبے پت من کے عالم است دو سا رب سنس رحمت چ وسی سکر ہجرت مقصد سستو یاد پاو نصر نام چ بستی خون تچ نیک لوک واپس نہیں کی سکر توبہ اللہ تعالیٰ کر چون توبہ قبول ونیوس یہ ودے ونیوس نی نصر نام چ بستی تائیں ووت مت درمیان سندری گومس روح قابض غفر اللہ اللہ تعالیٰ کرس مغفرت امس تو توبہ کر یا بنی اسرائیلی سے خاتون یہ زانی خاتون اس کہ زن رواتن اندر چھو حتن خود زیادہ فردن سوتے اسے میں غلط کرد زانی خاتون ام بدرائے ایک دو رحم آز دل سندر ادو چھن کہ ہر اس این دن ہون نچن تریش تریش کرنے میں زبان امز کھسید مگر آپ چھو بون پہن کہ ہر اس ام ترو موز یا بوٹ ات کہرس اندر امس کھوڑن آب رسا امس ہونس ترون آسس اندر فرمو محمد رسول اللہ یہ چی عمل ام سزا پسند رب العالمین غفر اللہ اللہ تعالیٰ کو رس مغفرت یہ اسنا بظاہر جہنم اس نزدیک واسم یہ میں ہاتھ قتل کر سوچنا بظاہر جہنم اس نزدیک واسم السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ان الحمد لله ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد الا فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد رسول الله صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها الا وكل محدثه بدعه وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم إلا من تاب وآمن وعمل صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات
وكان الله غفورا رحيما. وقال النبي صلى الله عليه وسلم التائب من الذنب كمن لا ذنب له. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وزخاب همومنا وغمومنا. اللهم استر عوراتنا وامن رواتنا. اللهم اهدِ رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم اشف مرضانا ومرضى الحاضرين. اللهم اشف مرضانا ومرضى القائمين. اللهم اشف مرضانا ومرضى السائلين. واغفر لموتانا وموتى المؤمنين. وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين. آمين يا رب العالمين. Yigeta mangul chui timange arshivalis. Yigeta mangul chui timange arshivalis. Yigeta vanun chui Divan Arshivalis. Yigeta vanul chui Divan Arshivalis. Subozit sozi Sukhavit javi. Subozit sozi Sukhavit javi. Chalo karul chui Tkar arshivalis. Chalo karul chui Tkar arshivalis. Yigeta mangul chui tmang arshivalis. Kari sochin tasrus chakaha zindagi mal. Kari sochin tasrus سے کہاں زندگی مال. سے دامن رٹن چھوئی ترٹ عرش والیس. سے دامن رٹن چھوئی ترٹ عرش والیس. یہ کیا چھاونن چھوئی Tivan arshivalis. Yumal gar nai nishi Gachi kehen ghasil. Yumal gar nai nishi Gachi kehen ghasil. Chapat pat pakun chui tpak arshivalis.
سبت بت پکل چھویت پک عرش والیس یکی سا منگل چھویت منگ عرش والیس قری سوی رفاقت مروت عنایت قری سوی رفاقت مروت عنایت ونن خال دل چھوئی تول عرش والیس ونن حال دل چھوئی تون عرش والیس یکی سا منگن چھوئی تیمنگ عرش والیس نتراوی ستن خان پاوی پتھر زا نتراوی ستن خا نپاوی پتھر زا گچن کاش نش چھوئی تو گچ عرش والیس گچن کاش نش چھوئی تو گچ عرش والیس یکی سا منگن چھوئی تیمنگ عرش والیس سری تعریف اللہ تعالی حساس بیش بہا درود و سلام درود و عظمت درود و برکات برزات اقدس خیر الانام حضرت احمد مجتبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالی سن فضل اللہ تعالی سن کرم شامل حال تیچو سبدن یہ فوصلہ سے در دربار حضرت اللہ بند چھو ناچیز بند سن کوشش چھ حقیر بند چھو کوشی یود کرن مگر سبدن چھو تی یہ عرش پیٹھ فیصلہ کری ذات ذوالجلال حضرت اللہ حالات آیاں راچ بیاں تو چھ سوری حالات نسبت اگر چوار یہ کوشش گئی لاتو لال ہو مگر سب جو تی یہ یسن اس در دربار حضرت اللہ جل شانہ ہو جل ذکر ہو سٹھا چھ دل خوش گسن یلی پن رفیقن سے چرالن تچ روب پیٹھ کنی گاوا تب آسن آزموڑ دہ پندہ وری نت زیاد چھما ایک دو غالباً ماہ رمضان سندر یہ پروگرام دیت مر جامی سندر تی من دون اوسن یہ تی جامی بنی امت کیا یہ گو حال ہی تیار بچس یہ کے ڈسپلن مثال دیون وارے ہن جائن اگر چتے حنفی جامعہ اس تو شاید مگر تت کے لکن ہند ڈسپلن امن امان بگو سٹا متاثر تم دو واریا لوخ اس تھکاوٹ اس واریا غلبن اس میں سے دویم کن تریم پروگرام تم دو دوس آج سے نو بہار وچن کرنی کوشش سن اللہ تعالی پن دربار قبول یمو یتن در قدم درہم سخن معاونت چھ کرمز اگر اس اندر موجود چھ نہیں یہ دنیا چھ درہمی تمن کرن گری کے رحمت ربی کائنات اگر زندہ چھ زندہ تی کرن مغفرت کہ آج زندسی کے اس مغفرت آسو یہ چھو دعا ہو کریت عبادات اخلاق کردار اور روز نماز
زکات حج یہ سری تمہ بادم کٹ تم ڈن کٹ یہ ڈنس اصلی مال اندر کن آ سارے عبادت کٹ تک کٹ کٹ ون بادم نبر کن مگر پھل اس تک اندر قیمتی سی پھل آ سی میو آس اسلام اندر عبادت یہ ساری کٹ ام بادم امہ بادم کھول دعا اگرچہ کمزور روایت اندر مگر باقی روایتوں سب سے تقویت ملن ادعا مخل عبادت دعا عبادت مغز بادمس اندر کن گوج گو مغز تمام عبادات اندر مغز حیثیت تھون دعا بیس حدیث اندر فرموخ الدعاء هو العبادة دعا ہی چھ عبادت دعا ہی چھ عبادت مگر یہ گیسی مانگن تاگن رب سن دربار نچو مانگن رب اولادی چھن رزقی چھن فلن چیز چھن فستن چیز چھن کالتی منگن سبن تی منگن کالتی منگن سبن تی منگن چور دو اٹ دو دہ دہ ریت زریت وری یل گسن دپن نہ نہ ات میل نی کی ونگس فلن جی درگاہ پٹ تتی منگ امشن منگنک سلیقے منگن یل تگرا رب العالمین فرماون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لما خلق اللہ الخلق یل میں انسانیت پید کر پیدائش کر امی برونہ تھو میں لکھت عرش مجید اس بن کن ان رحمتی تغلب غضبی میں رحمت چھ میں اس غضبس پڑ غالب رب العالمین جو واحد القہار کان شخص رب العالمین چھو عذاب کرن وول رب العالمین چھو نافرمانن سزا دن وول مگر امید تم سات گسن ام سات بوزن چھ ان رحمتی تغلب غضبی اد غضبس پہ اللہ تعالی سن رحمت سٹھا وسیع اوے ہیکن کہن کان سے رکایت تو ونو سے بوزن فرمو محمد رسول اللہ اخ انسان سے عبادت کرن کرن غسن امس تو جنت اخ بلشت روزن فرق اخ ات مگر تقدیر سے امس غالب یون یہ جہنم گسن امس عمر آسن عبادت کر بخاری حدیث وارک صحیح ہوا بیاک انسان سے عمر گسن گناہ کرن کرن امس تو جہنم سے اکی بلشت روزن فرق تقدیر سے غالب یون یہ گسن جنت وہ مس تقدیر پتہ یہ پتہ ربی کائنات زمثال دن نمبر اخ کیفل سنس یم نمنمت قتل کر پتہ کورن ہتم اخت سنو سہ پیر تم مرت یہ دس ٹھیک توبے پتہ ووم اکس عالمس تم دس آ رب سن رحمت چھ وسیع ث کر ہجرت مقصد چھ تو یاد پاو نصر نام چہ بستی کن تک نیک لک واپس یز نی کی کر توبہ اللہ تعالیٰ کر چون توبہ قبول ون یہ وتے ون یہ نصر نام چہ بستی تان ووتمت درمیان اندری گو امس روح قبض غفر اللہ اللہ تعالیٰ کورس مغفرت امس تک توبہ کر یا بنی اسرائیلی سہ خاتون یہ زانی خاتون کس روایت اندر چھو حتن خود زیادہ فردن سوتے اسم غلط کر زانی خاتون ام پہ درائے ایک دو رحم آس دل اندر ات وچھم کہرس اند ہون نچن تریش تریش کرن امس زبان امس کھست مگر آب چھ بون پہن کہرس
أم ترى موز يا بوت أت كهيرس أندر أمس خورن آبراسا أمس هونيس ترى وناسس أندر فرمو محمد رسول الله يتسي عمل أمس زاي پسند رب العالمين غفر الله الله تعالى قرس مغفر يأسنا بظاهر جهنم اس نزدیک واتم يم حات قتل کر سوسنا بظاهر جهنم اس نزدیک واتم ومن متعيوز جنت اس نزدیک واتم غزوة سيكس اندر چه محمد رسول الله غزوغو يتندر بنفس نفيس آيسي محمد رسول الله سريغو يتندر صحابو اس لڑن تا اتمزوسنا آسن محمد رسول الله كيسو كو سريغ يوز غزوة غزوة سندر چه لڑن بخاري و حديث بارك مجھے مفهوم يود کرن تا بيان كيس وقت چو بڑتی جي سال سال صحابا کا دون دون خمس کن يا رسول الله صلى الله عليه وسلم فلي صحابه ثاني طرف لڑن زبردست مسلمان هين طرف انس پوي واريا مشرك واريا كافر يا سو واريا بہادر اچھا واريا صحابه جمع جبريل آو وہی ہے اسی ہشناون خاطر امتس رب سي فرماون يمس صحابس متعلق يم ونن چھ يسو زبردست لڑن مسلمان هين طرف يا سو جہنمي بخاري حديث وار صحاب چھ روایت کرن دپن اس گو پنن جائے تشویش و ہمت چلن مسلمان میدان ترائیت دپن یہ گو امسند حال یور لڑن ویلسن یہ چھ جہنمی سون حال کیا ہے مگر فرماون بول مو چھ عام انسان فرماون بول چھ محمد صلی اللہ علیہ وسلم دپن بو گوس پت پت امس صحاب اس میرے نبی وچھ یمو نے پان فرمو کہ وما ینتی کو انیل ہوا ان ہوا الا وحی بوغز مس پات پات ام مر واریا ام کر واریا زخمی ام است ای واریا تیر تفنگ وغیرہ اکی جای پیو یہ پتھر امس گو سوری پان تیرو سو زخمو سو چور یہ پیو پتھر ام چ اخری لمحات وے یہ گ شہید مگر داغ زخمن سے نہ داغ زخمن سے داغ انسان بوز نہ ام کرن زخمن ہن تاب کرن ام کے ام پر پنے ترکش مس تیر تو بولو سینس ام کر پنن پان قتل یہ صحابہ دون دون دبن صدق تا یا رسول تو اس فرمو پوز ام اس کر قتل پنن پان بظاہر اوس نہ جی جنتس ووت نبی سوتس لڑن آسن مسلمان بظاہر اوس جنتس نزدیک ووت مگر اندس کرو سا عمل یم سید ام سار نی عملن ڈاگ داک انسان چھو باجی گو امس دہن ورین وہن ورین ترہن ورین گنا ونگس نی یاد تھون بکر یی ون می چھ ون بجو ون جوان ون کر بترہن ورین گنا پت کر انڈس توب یم چھ پتہ ی کو تام دی زندگی رب العالمین او چھ عقل انسان سو امس پنن موت ہر وز یاد اس یاد اس غلطی چھ گسن دنیا سن آج ماہ رمضان اندر وچن تم تیو کہان رتن یو کہین گھنٹے من خبر تہد شاہ ما کر قبور رب العالمین تہد دعا ما کر قبور رب العالمین تہد آمین ما کر قبور رب العالمین تمن ما دل فٹمت غربت آن ٹمت مفلسی آن ٹمت دد آن ٹمت مرزن آن ترمت ٹھت مشکلات تکلیفوں ترمت ٹھت ون آن زار پار کرنے آمد رب سنگھ دربار خبر یون اوش قطر ما کر قبور رب العالمین تو یہ سر سے مجمس کرے رستگار ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شان بس کرس کرن دعا دعا چھ بڑ عبادت دعا چھ افضل عبادت افضل عبادت کرن گچھ دعا تو یتنس قرآن مجید اس اندر وچھو روزن ہن ذکر یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم یہ رکوع چھ چلن چھنا اینڈس تہ چھ پتہ روزن ہن ذکر درمیان اس اندر چھ آیت کریم اکھ ات رکوع اس اندر گوڑ تہ روزن ہن ذکر پت تہ روزن ہن ذکر درمیان سندر سو آئے کری ویزا سالک عبادی انی فانی قریب
اگر گوڑت چھ روزن ہن ذکر روز کمن چھ تھونی بونٹمن تے آس یمن تکلیف آس تمن چھ کفار دین یمن زیادہ تکلیف آس یمن زیادہ تکلیف آس من گس ٹھیک تمن کو پتہ دوس دو در اندس چھ دلیل پتہ قران قران اس رب العالمین یت ماہ رمضان اسندر یہ چھ ہدایت کتاب ویل تو اعتکافس بیہو کم سات کھیو کوتام کھیو پر اعتکافس بیہو مسجد گژھ آس یہ چھ روکو چلن سورے مگر درمیان اسندر چھ آئے کریم اخ زم چھ باسن اسن اس ٹچی اس ہو چھ روزن ہن ذکر یہ چھ سوال یم چھ سوال چھ میموتری کرن یا رسول اللہ بظاہر چھ نس ٹچت کی مگر چھ گہر واس گوڑتی چھ روزن ہن ذکر کی اے روزدارو تہ پتہ تہ کت ماحول اندر شاہ تہند دہانک شاہ اس نیران بہ اس نیران یہ کستوری ہند مشکہ کھوت پسندر دربار حضرت اللہ افطار اوتام اسک سہ دعا کرن مگر چانس نفسس اس حرام واتن آج سہ سہرس وتن دپان چھ شڑہن گھنٹن بہن گھنٹن ترہن گھنٹن چھ روزدار روز بہتر ویم بہ حل حل کی دہ گھس وٹ پہ دہس کران کوشش کما حقہ ہو وہ گھس غلط کن جائے گھس پہ افطار سے دپان خزر ستی کر افطار مگر یہ حل حل یہ گھس نہ حرام آس چون نفس تیت نا ات شاہ حسن یہ شاہ پسند ربس ادھر سہ دہی کر ربس وہ رب فرما روز تھون والو تہد سحر پہ افطارس تان یا تہد گوڈنک دہ پہ آخری دہس تان درمیان اندر چھ رب فرما تہ آج تک پوزیشن اندر یم سے سوال چھ مے متعلق کرن یا رسول اللہ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي رب فرما یا رسول اللہ یہ مین بند سے مے متعلق سوال کرن رب چھا زور بوزن کن وار وار رب چھا امام سند یوت بوزن کن مقتدی سند رب چھا عربکن ہند یوت بوزن کن اجمکن ہند رب چھا مردن ہند یوت بوزن کن خواتین ہند اصول چھو یل سوال کا کر ات پہ رب دپ امس دیو جواب چھنا یسلونک عن الروح یم تہ روحس متعلق پرسن چھ قرآن چھ کل یمن فرمویو امر ربی سو چھ امر حضرت ات کل یمن ونیو رب چھ ونن نبی اس یم چھ مے متعلق ونن یم چھ روحس متعلق ونن چھ تمن ون سہ گو امر حضرت اللہ وچھو یتن کیا دعہ جل ذکر آئی روزدار سند دہ چل ذکر آئی رب دپان یہ مے تیوت پسند یہ مے تیوت پسند یہ تیز تھز عمل ویزا سالک عبادی انی یہ مین بند سے مے متعلق سوال چھ کرن تہند ون بغیر کل بغیر عبادی انی فانی قریب رب چھ پانے دپان پس پٹ سک نزدیک کل بغیر تو فرمائی ہو تو کر فرمویو رب فرماون پانے بچسک نزدیک بچسک نزدیک پھینی خری اجیب دعوت الدائی ازادا مگر منگن والی یل منگی تل منگزی میوت منگن والی گس نہ منگن دیتا ہو کال منگی مسجد اندر مسجد مسجد پر ایاک نعبد و ایاک نستعین نبر کن نیر اتکر قبر تہ سجدہ ات مگ گنڈ برنس تہ دش ات گھس پیرس تعیز منگنی امس کت رود یا کن آبد ویا کن رود سا کن رب فرما یل ث منگیک نا مے یوت بس قریب بس نا وچن ثربک چھکا یا اجمو چھکا بچن ٹھے کہن رتن غلط گو یا ترہن ورین غلط گو یا ژتجہن ورین غلط گو یا مے چھ کہن پرواہ ٹھے گوئی غلط ساک میانے دربار اجیب دعوت دائی بس ون ول سن منگن ول سن دعا کر قبول اجیب دعوت دائی یہ منگن ول رتن پورک یہ کلگامک استن اسلام آباد شاہرخ استن یہ کمزور استن یہ جوان استن اجیب دعوت دائی بس منگن ول سن منگن کر عزت دان یل سہ مے یوت منگ یل سہ
نیوت میں شرکو چھرمان ذات ذل جلال حضرت اللہ اوچ ونن ولس منگن ولس ماہ رمضان چھ ز چیز میں سمجھوت اگو تربیت یہ تو ونس وچھن یہ تے چھ تربیت اخلاق اج لگن کردار اج لگن کریکٹر اج لگن حیا داری اج لگن شرم داری اج لگن اچ لگن ٹریننگ یہ تے چھ نہ لگن تربیت بیا گو توب توب چھ س دولت اللہ تعالی تم چھ امتس ام کو تھز دولت چھن کہن ام کو تھز دولت چھن کا ابلیس لی لانتس کرنا گرفتار ربن ام کو عرض ربا میں دی من طاقت کینسس ٹائمس بڈالک چن ام امتی بد بنا پن جماعت ربن دبس گس ڈال ام دب ربا طاقت دم کے ربن فرمو سہ کیا کم سن اس خون اس اندر تے مکس گس ام سن اس خون اس مزے ہے کہ رلت انسان سن تے کہ نہیں گمراہ کر تم نے ربا میں دی بے کی طاقت اللہ تعالیٰ نے فرمو اس اگر یہ جنت اس نزدیک بہت متا ہے اگر ام سات سے ڈالی ہے شرک کرنا ہے یہ کو چونی بے کے دی میں خوش گو گسنا خوش وٹ تو شیطان دوبن میں بنے میں بڑ جمع آدم علیہ الصلوۃ والسلام نے ربس ربا یہ تو کہ میون دشمن میز تو یو تے می کے دیت اللہ تعالی فرموس چنس ذریت تو سوز بو بار بار پیغمبر استاد ان تمن یاد باین سبق اندس ربا یہ کم ہی اللہ تعالی فرموس اگر تم کینچس ٹائمس نماز پڑھن کینچس ٹائمس عمل کرن اگر واپس ین پتمن گنہن کرک بہ معاف آدمن دب ربا یہ چھ کمی اللہ تعالیٰ فرموس توبک درواز تھو بہ یل اگر عمر آسن غلط کورمت اگر آخرس پہ تو توب کر میانے دربار یی میں چھ پنی کبری ہن قسم بہ کرس مگر مگر لا تشرک باللہ شیئا شرک گسس نہ آس یہ فوقیت دمس رب العالمین آدمس شیطانس پہ گر گرس تام تو یوتام امس واد حدیث وار روح تو تام تے اگر یہ کری توب توب کرس قبول حضرت اللہ مگر شرط چھو یل یہ بسد کے دل توب کرے بسد کے دل آگو اس تہ پڑھن کلم اس تہ بنن رب العالمین ایمان اس تہ مانن توحید اس تہ ونن رب العالمین کر مغفرت رب العالمین اولاد دن وول مگر ریت زر ثور شرت یل گھن پہ دپن نہ حض ات نعوذ باللہ نماز ست یزار یوت ثنن پلو یوت ثنن ات درو نی کہین پھل رشس پت پت پکو تتین امس سمجھ آمت لا الہ الا اللہ اگر امس سمجھ نا حضرت اللہ جل جلالہ جل شانہ رب العالمین فرماون الا من تاب و آمن و عمل صالحا بس یم لوگ بازین ترہور چنجیور پانچاور ہتور گو ہتس وری اس گل الا من تاب اگر توبہ سندر آئی و عمل و آمن و عمل صالحا ایمان انو نیک عمل کرک ہتس وری اس گو غلط پت ونی رب العالمین پتمن گنہن کرک بہ معاف ونی نا رب العالمین سنی فرماؤ رب العالمین فرماؤ یہ ہے پتمی غلطی گناہ بدلاؤ بہ نیکی اندر یہ کتا کرم وہ رب العالمین شرط چھ اگر چھ پرزناون تگی ذات ذل جلال حضرت چانی چون گناہ بدلاؤ بہ نیکی اندر مگر شرط چھ یہ چھ پرزناون تگی ذات ذل جلال حضرت اللہ الا من تاب و آمن و عمل صالحا میں تو جہنم بنو مت نافرمان نہیں خاطر بے نماز نہیں خاطر بدکار نہیں خاطر بیایا نہیں خاطر الا من تاب مگر یہ مس جوانی اندر خیال پیو بجرس اندر خیال پیو ترہن ورین گوز غلط سبجین ورین گوز غلط وہن وری کرمس یمو شراب چومت یمو بدیانتی کرمس توب کرن سویت کرک بتیم نیکی تیم گنا نیکین اندر تبدیل یہ کتا رحیم رب العالمین سنا
اسكر ترهن ويرين غنا ورب دبنا قصو توب كاري دبنا وين كارن غلط كيا پجمين غنا بدلاوي بي نيكي نن جو قرآن جو نا يوت رحيم جاكا وقان الله غفور الرحيم بخشن وول چو مهربان چو ذات ذوالجلال حضرت الله مگر بندو يلز پرزناون تاگی پنن معبود يلز پرزناون تاگی ذات ذوالجلال حضرت الله جل جلال خو جل شان خو اوئی ون میں از غور پندا وری جامعی سندر دی از تو چس ونل وجہ کیا چھو مسجد الگ کرنی جیتے موجود اجد پن دل سندر بس ہوئی خونا کوئی معبود حضرت اللہ اگر بیاخ معبود سے بڑھو کچھ سامنے کرے اگر تقوی خوصل گوین رب سمجھاوین توحید سمجھاوین اگر رب شریک دورو اتنا روز لگن نکنے قرآن پڑھن لگن نکنے تراوی لگن نکنے زکاة لگن نکنے حج لگن نکنے نماز لگن نکنے یہ مثل سمجھے حضرت اللہ اوہ یہ لئے رب پور کلم پور رب زون پدگست دلس میں بساو نا بیاک ادگست بساو سلیب ذات رسول جلالی حضرت تتوى نمولي صبن دبن يچتائي پچ سال گچي پرن يه لا إله إلا الله يچتائي پچ سال گچي پرن يه لا إله إلا الله دل بیٹ شاخص ست خالن یہ لا الہ الا اللہ دل بیٹ شاخص ست خالن یہ لا الہ الا اللہ وعدتك دريا سن خود سن يه دنگل لگيت لا يوستا مولي صحبان تمن وعدتك دريا سن خود سن يه دنگل لگيت لا يوستا يتن آب ديشت حق چندرن يه لا إله إلا الله يتنا عبديشيد هك چندرن يه لا إله إلا الله تجا سمجھون کہ نا نب سمجھاؤ کیا ون ابن اللہ تعالی سے زی بہدنیت یہ قدرت اللہ تعالی سے توتا مہربان توتا مشکل کشا توتا شفیق انسان رحمت چھو تمام کائنات کے ذرہ ذرہ پہ گیرا برحمت دی وصیت کل شائن اللہ تعالی سے رحمت چھ گیرا او کری سرس ہے نا اللہ تعالی سے رحمت چھ گیرا او کری سرس رچ رچ ڈنگل لائیت لا یستھا سمندر میں چھ لال سوئی کھاڑن یہ میں چھانٹ ہے صحیح شاہ ڈنگل چھ ورن تمسو یو ڈنگ چھ دیون آبس این سمندر میں چھ لال کھاڑن سوئی یہ میں چھانٹ ہے دبر ات اللہ تعالیٰ سے رحمت کس دریاوس اندر اگر چھ تگی لال کھاڑن تیلی بن ڈنگل تیلی بن ڈنگل تمس کیا چھو ڈنگلس گسن یتنا آب دیشیت ہیک چندرن یہ لا الہ الا اللہ اتی لہر دی اتی آب دی اتی غاڑ دی اتی صرف دی چاہین مشکلات توحید ون سندر چاہین تکلیف توحید ون سندر مسجد مسجد کرن اے زور نفر درب در گمی یہ پام برداشت کر یہ چھ پام برداشت جلے یہ پام برداشت کرے تلے ہے کہ خلال کھڑ نہ تھے کہ لال کھڑ
يتنا عبدي جيد هك تشندرون يا لا إله إلا الله أنوارا مرشدي كاملا ونيا أنوارا مرشدي كاملا ونيا مرشد كامل محمد رسول الله أنوارا مرشدي كاملا ونيا مولاچو خالي لا إله أكو ذات ذو الجلال حضرت الله جل جلاله جل شانه عبد توحيدك تعالى جنية لا إله إلا الله قرآن جو بری شهر رمضان جو يرت يچو قرآن اکرت سوري قرآن چھانٹ کے مار لو بسم اللہ کے بے آبا سے لے کر سورہ ناس کے سین تک تمام قرآن چھانٹ کے لے لو صرف ایک آیت ملے گی جہاں اللہ فرماتا ہے میں تمام پنے اپنے بندوں کو بخجوا سکتا ہوں صرف اس بندے کو نہیں جس نے شریف ٹھہرایا رب کائنات اگر توحید سمجھ جاؤ اتون بابانگی دول ربن ببخشن مشرکس إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء أو چ گڑ سمجھن توحید یعنی توحید سمجھو پچھ عبادت پڑھ سنما تھوس روز جس زکات کرسا حج مگر افضل عبادت مکھل عبادت سگے دعا یعنی دعا مشد گسی ين دعا مشد گسی بالعموم ہمیش بالخصوص ماہ رمضان واہ کوتیا یمن توفیق یم مہن رب سن دربار یمن موقع یو یمن افطار پھیری نی تراون یمن افطار اس میوی تراون یمن افطار اس یخنی تراون یمن افطار اس نعمت سے تراون یمن مشد گسن دعا کرن در دربار حضرت اللہ دعا شو پسند دربار ہے ربن ورسن اس باب صاد علیہ الصلات والسلام اس خبردار آدم یہ جنت سوری چھ چونی سے خود گسی دکار جہاں مرضی کے جاؤ جو کچھ کھانا ہے کھاؤ جو کچھ چاہو گے چاہو خبردار اس درخت کے نزدیک نہ جانا ولا تقربا خازی شجرا ینیت کلیس نزدیک گچک شیطان دستس لگزش یو کلیس نزدیک جند منزاو کرنے سالو سال بھٹکتا رکھا ہوا ایک طرف آدم علیہ السلام دوسری طرف اللہ جب رحم پر آیا رب العالمین فرماون فتلقى آدم من ربه کلمات پس سشنو ایسے کلمات یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرش پہ محمد صلی اللہ علیہ وسلم کا نام لکھ کر وسیلہ نہیں لایا کون کہتا ہے منبر پہ چڑھ کے یوہ ایناون وسیل جو غلط قرآن نے ون فتلقى آدم من ربه کلمات رب اسمن تکم کلمات ونیل دبن یل اقرار کرن یل عاجزی کرن یل انکساری کرن یل مونن جرم مونن بچوز گناہگار بچوز تاون زد بچوز ظلم کرن وول ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من خاسرین ربنا ایمانی ربا اے پروردگارا ظلمنا میں کر ظلم پانس پر چی ونیو تم یہ ماو میو کھیزن کی میں گئی لگزش گوم غلط ایمین دا زینا ربنا ظلمنا میانی ربا میں کر پانس پانی ظلم انفسنا پنس پانس سوج و علم تک پھر لنا و نگر سے رحم کرک لارش والا لنگونن من الخاسرین تلے بخسار تلن والن چوس تلے بتاون زدن اندر چوس
ياتي بابيش ناون دعا ربنا فرموز غس كرمي ماف سنة توقي يوني رب سندر بار تلعي صورة كوني جاي ونن ربن صورة شراب جنبول سون ربن كوني جاي شرابا بدانت سون ربن كوني جاي بدانتا بيمان سون كوني جاي ربن بيمانا بنماز سون كوني جاي بيمانا رب جزبن قوليا عبادية الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله ربشي آلو کر میں نے بدن مغس بھائیو کہان رتن گویا غلط آو یا ماہ رمضان کہتے ہیں ایمن پروس تمن نوس نو ماہ رمضان یہ توب کرو ربس کرو زار پار پنی بری حاجات چھ سارنی پنی پنی پھوٹی جھت چھ سہری امی اشن پیٹھ نازل غمی کلو بنی آدم خطا آدم سن اولاد چھ سہری خطا زد تو امید ابھی مولی خود یتنا چھو خبر کیا میں چھو گود تالی پیڑا خورن تائی گون ہم اندر اگر نیا فوق کہنی ربی خائدہ اگر نیا رب العالمین رحم پنن کری پنس رحمز کری امید با بللہ اگر اکو اشاہت ہے اگر نا قبول کرن رب سن دربار رستگار کری وہ حضرت جی رستگار کرو ربی کائنات مگر یتا مومنہ مسلمانہ یتا مانگتا در دربار حضرت اللہ تلہ تگنی مانگن رب سن دربار تلہ کر زار پار رب سن دربار دبس ربا میں گو غلط اس کم سلطان رب کود گزو کوڑی مول چھ پریشان بالک چھ کوڑی گمز خریداری چھکنے یون شیمان چھکومت مول جو مسجد یون مگر اندر کنچس کرہن ماز از دھگ ایم اے کریت چھو پی ایج ڈی کریت چھو ایم پل کریت چھو میون بھوئی میون رفی میون غبر ہٹ ہٹ رفیرن مول چھو سوانن بنچکن زیم نئی بنچک زون موتی کھاور ارشوالی رب ایتی آجی بوانی چھوٹ نسو بس بیروزگار چھو پڑیت مزور گیسنا کہتے بیمار ارشوالی رب صبح اس اسلام آباد میں پرو یارا فور کر بیمار داری ہے مجھے اس ہوتن بھی ہے تنوز بیحاک بنا باچس بیمار مجھے اس پان بیمار گر سندر چھ بیمار داری آز کوششن بیمار آز کوششن بیمار اگر آز تک نے بیمار شفا کرنا وہ ربی کائنات سن دربار اے ایوب علیہ السلام شفا سوزن والے رب اسے جانی جانی دربار افطارو کے جو وقت اکوئی میں جو شابار شوالے رب بلی کوزی اس شمکت اسے اینا جانی دربار ارشوالے کرت سو یہاں جات روا رب العالمین یہ جماعت اچھے پنی پنی پھوٹیج سوچ پنی پنی حاجات سوچ اچھی گناہن اندر گیر گئی ایسا ہی گھر ترویت افطار چان دربار چون محبوبن فرمو افطار اس منگن ویسن منگل چن رد کرن حضرت اللہ ارشوال رب عرف افطارک ٹائم چن ازدیق رب العالمین اب اس کنی اس کنی آشم الحمدللہ اچھا امید اچھا آش کنی اس رب سر چھنا باقی انہوں چھنے سے آنے اچھا آش ہے تیمی اچھا رحمت بغراون رب العالمین مغفرت بغراون رب العالمین اچھا پلی برکت بغراون رب العالمین چھاکا منگن بولا بوسنو تے خدیبن از اچھا آسن اعلان کرن وہ اعلان کرن ہے منگن والیا تیر سب مانگ میانی دربار میں اچھا چانی خطر سب مانگ بجی مئی ہے سوال کرن والے سوال شوینا تیر سب کر سوال بس کر چور سوال قبول ہے گناہ غارہ یسے میانی دربار تیر سب اوش قدر ربز دب ربا میں گو غلط بچ اس گناہ غار معافہ کری حضرت اللہ کنیس کن آشم الحمدللہ یہ غوفظ لو کرم الحمدللہ یہ
چھ رب سن فضل یم سو عطا کرد تمس ربا کرد ونن والن تو بوزن والن عطا کرد یر جماعت سدا سنس آل و عیالس کر عطا رب العالمین بیمارن شفا حضر بیمارن شفا غیب بیمارن شفا سنی دعا کر قبول سن مانگن کر قبول سانن گنخن کر مغفرات اس کیا جیون دون دون تو چھ پتہ کیا چھ یون اس بوزمت فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم طائف بستی اندر گئی لہو لہان دی گئی نا کوئی سفج پہاڑی پہ تھی ظلم حجاز کس بازر اندر تھی گئی اوکاز کس بازر اندر تھی گئی طارق بن شہاب دبن بوسس لوکٹ بن اوکاز کس بازر اندر اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتے لوگ جمع گنتی مالس اندر فرمو خود پوٹ کت گھس تم لوگ جمع بہتر یہ من تین کات وات نا یا ایوہ الناس قولوا لا الہ الا اللہ کامیاب گچھو گچھن نوکری ضرورت دولت ضرورت منصب ضرورت تلا اکت مونی تو چھو جہنم اس نزدیک ہو دی رب سنیو ایمان کامیاب کرے رب درائی محمد رسول اللہ ارے بھی شاپ کرن بیان ام پتا بڑاک کھونٹ بڑاک لوٹ ڈکھرائے ڈکھرائے اوت مجمع سندر زپن لو کو یا ایوہ الناس لا تطیعوا انہ کذاب نعوذ باللہ لو کو انس ام سن مونی یا سچو اپ زور اس وندرا نہ یہ بری جوان ام سن مونی سن چھو اپ زور یہ کوسو پیتر محمد عربیس صلی اللہ علیہ وسلم تم سڑا دولت لکن کیا اس بنا دپن اس بسو تعارف دون تمس رب سن تہ تر ہاتھ تو شیٹ پتل تمت خانے کعبس اندر کل چور کڑن لات بے دو منات بے دو وزا بے دو حبل بے دو بیاخ یہ شرک کرن ربس بولی بہو ہو رب العالمین کس رب العالمین ہائی ہے نبی فرماون گسا تس کن بیامت اکھ قدم چھسے باونی سرابا یلی بند تمس کن اکھ قدم گسن یلی بند نیرن دبن اکھ قدم یم رب العالمین اس نزدیک گسا تس کن بیامت اکھ قدم چھسے یوان چھم دا قدم الحمدللہ کوتا مہربان رب العالمین سوچو توڑ یوان دہ قدم یوان دہ قدم یوان ون سا میانے بندہ کیا گچھی کیا گچھی یل بندہ حاجت چھسن تراو بروخی رب حاجتی چھم رب پریشان چھس مین حاجت کر روا رب العالمین فرمان فرشتن کریوس مغفرت لکھوس مغفرت کریو ام سن حاجت روا ریس مارکس اندر چھ فرشت ونن رتن پور چھ مسجد اندر اس اہلس مسجد اندر اجتماع تتہ اس لوک جمع بزرگ تہ اس کی ریش سفید جوان تہ اس کی لکڑی بچ تہ اس یہ اس نو اومت اصلی اجتماع یا اپر امس اس اتی بوئی اوسا مول اوسا بیک اوسا امس جس اس کم یہ سا اچانک مسجد اندر امس اس کہتا ہے ونن اتی یل وچھنا خود بہ چلن یہ بیور پتھر مگر یہ چھ اومت بات نیدن ام موجب رب العالمین چھ فرمان میہ رحمت چھ تیسا وسینا یہ اتری چھ جماعت سندر اس یمن سارے مغفرت یمن سارے مغفرت میرے رحمت چھ وسی یمن سارے کور مغفرت ذات ذل جلال حضرت اللہ جل جلال خو جل شان خو رب اس میں کرتا میں غم دفائی عرش والا اچھ گمن ہیت میت ہے نا اچھ پریشن یوں رٹ میت اچھ بے سکونی غمز بے امنی غمز بے شرمی غمز بے ایوئی غمز معاشر تباہ غمز رب اچھ زار پار کرن رب اس میں کرتا میں غم دفائی عرش والا زیادہ دمر خائی ارش والا ربا دعا
دشمن چواریا اگ جماعتا تی موجزاو ناز یوری دی رب العالمین دشمن چواریا دین کس معاملہ سندر تی چھ رکاوڑ بنن وال رکاوڑ بنن ونچن دین تی ون دیوان عرش والے مائی رمضان چو افتارک وقت چو نزدیک اشی چی کرن زار بار زیادہ دمری خائی عرش والا زار پارشس کرن دبن جز روارو زن وٹن پیٹ تا دمیزیس میچنی کبریائی عرش والا بیچی زار پار کرن اچھا زندگی تباغم اچھی گئے پکوی سوشلزم سے گئے سیکولرزم سے گئے کیپٹلزم سے گئے کمیونزم سے منچی زار پار کرن حیات کی خاک ساری سن برتخ زرنگ مصطفی آگ میانی کرن یچی زمن آمدن یان سہون میں کوسی ہز برائی عرش والا ویزا سالک عبادی انی فیندی قریب اجیب دعوت دائی زادان فلیستجیب لی والیومن بے منگن والا بنا وجید چکو دیا گوانا حدیث بار کے سندر زمین و آسمان برابر چیا گوانا سمندر اینا چانے گوانا خو سر برید بوچین جانن گوانا خنون میں چپن کبریوئی ہن قسم مگر منگن والی یلی میں منگیک تیل منگزی میوت یلی میں منگیک تیل منگزی مومنان پر مومن بنیت منگزی در درباری حضرت اللہ ین اعتقافس اچھا تو لکن ہائی ین کبر آسی ین ریا آسی اعتقاف والن ہن اعتقاف تکرن قبول ذات ذل جلال حضرت شروع سے بات اچھا اس دو دو کڑی کمی خطر گر چایا گر چ مول دی موج دی خاندار دی اولاد دی کوڑ دی خمسا دی رشتہ دار دی دوست رفیق دی خاص پر دی گچن باغس مز دی گچن دکانس پر دی گچن دفتر دی گچن دہ دو کڑب تریو ہتو پانچ سوٹو دو ہو مز پبیم مسجد کنس اندر محض رضا یہ حضرت اللہ اس نے رہنا زندگی میں دہ دو تھی اس کرون رضی حضرت اللہ مرحبا اعتقاف کرن والو چون بیون دی عبادت چون کیون دی عبادت چون چون دی عبادت چون اندر دی عبادت مگر یہ موبائل اس پٹھ یو دین بھی ہے با مجبوری ہے کیا کہ استعمال کرے مگر ان پتہ اچھو سر بھی ہے ان پتہ دربار نہیں اور بھی ہے نانا تلاوت سندروز مشغول ذکر سندروز مشغول نفل سندروز مشغول نندر گھنٹ کرنا چن کا خرج ندرگونٹ کارسا بطان خطر چھوئنے کا پانے ہی کے گھر گچت باتے ند مگر ٹھار نکنی جائی وچ پکن پکن سمکھو ہوئی کا وضو کرنے دراغ یہ چھو بیمار وچ پکن پکن منگیز خبر دکا خرجن اگر مسجد میں جناز پڑھنا اور جناز ایک ایک پڑھنا درس ایک ایک دیت قرآن ایک ایک پڑھنا ایک امامت ایک ایک قریب کا خرجن ولا تباشروا هن وانتم عاكفون في المساجد مگر ام کھت شرط مسجد یہ مرد استن یا خاتون گھر اندر چھن اعتکاف یہ موج استن کوڑ استن ہمشیر استن صبح یا سم اخ بچی پرسن والله می اون دون ترن جوین یو پڑھی تریم چوریم دوس ماہ رمضان بوز جمعہ س می بوز سس ترو ہیم سے پار پڑھ چوریم دوی از گئی کن وو دو گئی نا اگر اکا اکا سپر آسی اسن وو سپر پڑھ بس کتیا پڑھ اسن وو سپر کتیا چور میں دویا سکر وو ہم سپر پڑھ رات کی جمعہ گوست سرز دویم ریوجن دوستم لوگ من مکلاو تیمہ اس آز صبح سہرس پرسن بہکا بہت اعتقاف اس توی مون ون یاو کیا گری بھی ہم اب اسے گری نکی ام خطر شو شرط مرد یل انتظام مسجد اندر آس مستورات نہیں خطر کان خوف خطر آس نہیں کہ سور انتظام ہے لیکن بیت مسجد اندر اگر انتظام ہو سے تل نہیں کہ تل چھنت من بھی
هدرا نو نو دي مي ون اوتر تي سحر مبلو كيت الحمد لله غسل مشتي پر يت قومس وبصوم غد نويت من شهر رمضان صفن مدروزي افتارين وقت افتاري يمن ماز افتاري ديون يمن گس پر دقت مہربانی کر تو بھی صفن اندر بڑا آرام سے شور بغ شور بغر بھی ساری صفن اندر سادتا واج انشاءاللہ یہ متھ متاس الحمد لله اللہ تعالی کر تم سن دن تی قبول يم یہ دت مت چھ افتاری اندر يم شمولیت کرم سے دبن تم سے یہ حاضر کوستان گزرو من باب ستیز کیاس والدہ والدہ اشتمی گزرے میں سیم یہ افطاری ہن پروگرام شید کرمت بیتے من بیشن ام بغیر دے معاورت کرنس واریہ مجد شریف اس اللہ تعالیٰ کرنس پانے دربار قبول تمس مواجد کرنس مغفرت رب العالمین رب العالمین آسان ان بیمار انسان حضر بیمار انسان غیب بیمار انسان لگتند بڑن بیمار انسان رب العالمین سادی بیمار سو شفائی عزل شفائی قمل رب العالمین یم گرن در بیمار ہسپتال اندر بیمار مہربانی کرتے ہیں بچتی ہن اوڑی اوڑ یمن جھوٹ پنن آس سوج یمن رٹیو پنن جائی شور بغیر صفن اندر بیہو تو تاکہ یمن گس دنس اندر دقت کیا تو رزو یکنی خیال تھی کیا افطار کو وقت یم لمحات چھ بڑے کم تھی افطار سے کستا منٹ یہ تو قسمت اندر آسمو تھومتا سوات لگتس تے بڑس تے تفین کا فرق تو یہ تن سو تو تن واج انشاءاللہ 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 سوات سار نہیں تو تھی یکن دی خیال کیا جو ونکن چھ قبولیت کو وقت اگر سون اکی شاہ قبول کر ذات ذل جلال حضرت اللہ جل جلال خو جل شان خو اسانی کا رستگار حضرت اللہ سنن ابو داؤد ابو داؤد حدیث ان کتاب یہ حدیث بارہ کر بیان اس کر پنے ابو داؤد کتاب الصلاۃ چھوا باب الدعاء سندر تی یہ حدیث مبارک راوی چھ عمر ابن الخطاب رضی اللہ تعالی ام کرن بیان قال استاذنت النبی فی العمرہ يمك مي حديث مبارك ونا اتلن تو دي مزي زياد كي كم حديث مبارك شاباش ما وني جه حديث مبارك كي حديث كتاب انت تمي نا ون مي يم زي زياد سوتلا تو شاباش ان لله و انا اليه راجعون يتي مسجد اندر اگو واٹر پروف گڑی اب استراو ہن تری دو تے کھڑ دن گس اب راستے اندر یہ جو مت اس واز پروف یوتا پڑھو تیوتا یم کر بوز یم کو تر پیا نہیں کیا یہ کیا اس پڑھن بولی سب کیا پڑھ اے پڑھن زیڑ دندرا حرفا بہت اس نے اند کر ابو داؤد کتاب الصلاۃ باب الدعاء عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ چراوی فرماون میں مونگ اجازت نبی رحمتن اک دعا آس در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تھے دیس بار کا سندر کارو پت آگ سے چیز بے انڈس پیٹ بوس کوئی تھا نیس پتا دبر میں مونگ اجازت در خدمت محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نحظ تمنا بغسا عمرہ کرنی یا رسول اللہ یہ چھا تمنا سار نہیں تمنا چھا سار نہیں یمو کرمت تمن چھو جاد تمنا چھو نا یمن یمو کرمت چھو نا تمن چھو جاد تمنا رب العالمین سار نہیں واتنا یا آیال حیث واتنا یہ جماعت حیث واتنا بار بار واتنا رب العالمین اس کرنا بار بار سیارت ای عرش والی رب دل چھو پھٹنا سوم اگر چکر آئی کی دوئی لیٹی مگر تسلی آہن ای عرش والی رب یمو کرمز یمو نکرمز رب العالمین سیری کرنا او زیارت حرمین شریف ہے رب العالمین ونجن جو قبولیت وقت رب العالمین یہ جماعت سان کرنا او اہل آیال حیث کرنا او رب العالمین یم تک چھ دم تو صحت و سلامت مش اگ بچ تت میں زبج تے اخا اوتر پانچ دادو گیس رب العالمین تھین ساری ہن گبرن صحت و سلامت دمن باز کر عمرہ عمرہ کا دیور شاباش مکہ سن حج کا دیور مکہ سن مدینہ صدر چھن عمر کا رکن نہ حج مدینہ صدر نہ اجمیر کت کو غریب ہن حج اسا مدینہ سندر مدینہ مس کڑنو محمد رسول ذل حلیفہ حز پی گھنڈن احرام ساری ارکان چھ پور کرین مکہ سندر اد کرے حج کو
مسجد نبوی ترو کیاش لخ ون لخ کیاش بو قریب رن حج کو اج مدینہ نے ون مسجد اقصا نے عمرہ کیا گن تچ احساس گس کنی زا کنی مانن کرنی کنی سی عبادت یوہی بس اہل توحید دن چو عادت بولی سو بنن دبن توافا مت کرن کابس سزاوار حرام متبین جائن چھو ازغار کنی درگاہی نے تواف کنی آستان سے تواف کنی قبری نے تواف اد کہتی مسجد نبوی اس نے تواف مسجد اقصاص نے تواف صرف خانے کعبس تواف مکانن آستانن یم کرن گت بنن مشے رک ونن چخے یہ شریعت ونن اہ لے خدیسن چھس بتکرار دریو زا تسکریو ین ذات یمکار ین یمکار ایسو کرن ان قبر نیسو سجد دیون ان قبر نیسو تواف کرن اچھو ناراض حضرتی اللہ میں دیوز اجازت دل چھو ونن بکر عمرہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجازت چھو مانگل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فازن جتھے سجاد عمرہ عمر چھے کس رکائی عمرہ شوی ونن دل کرن گس سے کر سئی کر سا عمرہ مگر خیال وقال وقال لا تنسنا یا اخی من دعائی کا مگر عمر ینا مشد گچی پنن گوئی دعا ہن اندر محمد رسول اللہ عمر غسو کرو عمرہ مگر خبردار عمر ینا پنن بوئی مشد گچی میانی خاطر تی گرزی دعا خانے کعبہ سندر محمد رسول اللہ صلی اللہ علیہ والہ وسلم دعا یہ کس مگر نبی چس فرمان میانی خاطر تی گرزی دعا از گو مشتی از گو مشتیت قومس فاروق اعظم ونن تمام زمین و آسمان اگر میں اکی ناشے تم خود زیادہ چھم بہتر یہ کات میں ونہا نبی ہیں عمر میانی خطرہ گرز زار فار در در باری حضرتی یت قوم سیل سہر سنہ سہر کیا ونہا ونہا الحمدللہ اس افضل دعا وسنہ کھیت چیت ہے اس پڑھن الحمدللہ یہ مس قوم اس کو مشتی یہ پڑھ وابی سو من گد دن نوید من شہر رمضان ربا کھیون چھوز با ازیو مگر نیت چھوز پگ ہج کر افسوس بدت سر شر دھان کنیا افتار اکتایو واتن کئی مالن گرواجن دی نزدیک موج دی نزدیک مول دی نزدیک نیچو دی کور دی نوش دی ولیو دہ منٹ چی افتار اس ولیو زار پار کرو در دربار حضرتی کھر جدی پاتی تی کھانا چھو پاک تی ٹائمی چھنا وقت وہ دھیکو کھیت مگر گوڑ کرو زار پار ونکین چھو بوزن حضرتی اللہ پت ونن مولی سو چھو روپی ہاں ایت کورت میریز مولیز دعا ایت کورت مجھو بیمار میں خطر کرو دعا بونا کیا چھنا یم سی خطر دعا ہوک درواز یل گونا مولی سو تی کرن دعا بوئی تی کرن دعا گریگ تی کرن دعا پانی تی کرن دعا نمازو پت زار پار کرن ربس پنی حاجات مانگن فرمو محمد رسول اللہ امس کور خیر کثیر عطا ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ عمر ینا مشد گچی محمد رسول اللہ میں خطرہ کر دعا اشاسن دوس بحثن چھنا شام نسائی ہی گوہ گر
نش فیرین تیار نش میوکا تیار نش بط تیار نش چائے تیار یہ گھر یہ گیا نوش یہ گیا کور یہ من چائے نون برابر بطس نون برابر حتی سکت یا گھنٹ برونٹ اوٹ موندت لقد كان لكم في رسول الله اسوة حسنة چوٹس کرن ام المومین عائشہ صدیقہ اوٹس موندت دیون پانے محمد چکر دیتو تھامی سوٹ کریت یہ موجت شروزدار یہ کورت شروزدار یہ نوشت شروزدار سکر آخ کریو تو چاہی کریو تو تیار کیا ساولین ہے دود پانے محمد مل کر دا غوٹ ساولین اس پانے دود ہے ون محمد رسول اللہ صل اللہ علیہ وآلہ وسلم اچھی سوری کرم تو شفائی کہ موجود اللہ تعالیٰ نچھو تماتی اللہ تعالیٰ سنجھو خوف تی چھنا خوف چھو جہنم تمات چھو جند ایمیشن یہ سوری کرم یہ میں سے میں تمنا میں گوز جند تستراؤں رب العالمین تی میں گوز جہنم نچھ بچاؤں رب العالمین سوز لیا تھو شاواش یہ چھے سوری ون محمولی کات ون افطار چھو نزدی مانیو تو یاسی ساتھ حسن یہ کر قبور رب العالمین نبیو فرمو اتقوا النار ولو بشق تمر پنن پان بچائیو از ناری جہنم دو کمی سوئی فرمو اگر آکے خضر دیو در رائی حضرت اللہ یہ مسجد چھو واری ہر کئی قوم چھنا افطار سوچ سوچ وچن زنفر جلد فٹا فٹ دون منٹن اندر فیسا پس اندر وچن آخر نفر یہ مسجد خضر کرن چاہتے جام مہربانی کرن کیسی کرن وہ قبور رب العالمین یہ بنائیو صدق جاریہ یہ بنائیو صدق جاریہ رب العالمین نبیو فرمو پنن پان بچائیو از ناری جہنم نبی سنیس قولس پر کرو اس از عمل کرو نا آخ خضر از دیمو دادو ربی پانچا پانچا ہاتھ ساس ساس زن ساس دادو ساس اللہ تعالیٰ سے بات اندر تو یہ وچھو انشاءاللہ یہ روز یہ مسام یہ افطار روز یہ مسجد روزی گواہ اش دتمت کے در رائے حضرت اللہ دیو امی سیدیس بچائے رب العالمین ازناری جہنم امی اچھا سار نہیں انشاءاللہ ساری دیا نحس چندس کرنی گانڈ کون یوش چندس یہ دی گانڈ کاری تمیس کاری عرشی پڑھے گانڈ رب العالمین یہ فرمو محمد رسول اللہ ایک دو کھمون ماز کیا سوچی ون شہن حدن کلو ایک دو کھمو نماز کے سو شہن حدن کلو یون ایک دو ماز کرو بند بس یہ مشاہد دیمو یہ مشاہد دیمو یہ یوشن ہندوین کھاو نہیں لکھ اڑی چھوان کھاوان افطار بوتا افطار بوتا بسم اللہ کریت چکار اللہم اللہ کا سمت چھن پڑھن کی بسم اللہ کریت کرن سر افطار بسم اللہ ذهب الزماء وابتلت الأروق وثبت الأجر إن شاء الله مسنون دعا حسن محمد رسول الله صلى الله عليه وسلم افطار کرو بسم الله کرت گس کرن شروع مقلو کرت پت گس منگن دعا ذهب الزماء تریش مقلے مقلے نا گھر آس بگ گئی خوشک یہ اس ون قیوم صب مے ہٹس لگان بہت سوچان سوچان بہ ہا پڑھ یا نہ ہا پڑھ کی مے باسان ہٹس کہیں گڑبڑ ہو بنیاد رگ گم خوشک مگر رب فرما ویل تھی افطار کرو ذہب زما مغلے تریش وبتل تل عروق یہ رگ تن خوشک آس گم تم گئی ون تار گئی نا ذہب زما وبتل تل عروق سبت الاجر انشاء اللہ امید تھو اجر تھی ذات زلزلال حضرت اللہ جل جلالہ جل شانہ وقت مکلیو اذان دن برونٹ چھس ربس کرن بے زار پار ہے ہر شوالے رب یہ ناچی شو یہ جماعت سندر ونکے لیے چھ لکڑ لکڑ بچے چون محبوبن فرمو یہ کہ مسئلہ پیش نیو ریش سفید نیو تہن دعا چھ قبول کرن رب العالمین تہن آمین چھ نہ رد کرن رب العالمین لکڑ بچے نیو ضعیف نیو کمزور نیو
تم آسنو دعاہن اندر آمین کرن تو کرو رستگار رب العالمین عرش والی رب یمن سے ریش سفید دیواریا یتمن سے لکڑ لکڑ بیش دیواریا اے عرش والی رب یم تمنا ہے تس دل سندر آئی رب العالمین تم تماہن جاما رب تم تماہن جاما رب تم تماہن جاما سوین حاجات کر روا سوین حاجات کر روا سانین بیمارن شفا حضر بیمارن شفا گوئی بیمارن شفا لکڑن بڑن بیمارن شفا لا علاج بیمارن شفا گر سندر چھ بیمار دیری گر چھ بچی تمیش اللہ تعالی بخشش کرم رب العالمین تمس کر پنی حفاظت رب تمس کر پنی حفاظت تمس کر پنی رش یمن اولاد تمن سوز اولاد یمن اولاد تمن سوز اولاد طالب علم کرو کامیاب و کامران رب العالمین زراعت پیشن کر یاری دکاندارن کر یاری نڑی مزورن کر یاری یہ جماعتس کر یاری باغوالن کر یاری یہ چھ میں پنی یار دوست واریا محمد شفیع صاحب چھ پلوام پیٹھ ڈاکٹر پنی اشفاق صاحب بنوں گوبر واریا خال پیٹھ یہ بوزن کنی جائے دون دون یہ ونی من چھ ول دیگر بھی مار رب شفا یوزن کرو ستا شفا یکمل کرو ستا رب العالمین امس چھ روزگار مس رب العالمین روزگار کرو خطا روزگار کرو خطا پنن رفیق پج میں واریا وریو پیٹھ چھ سوت اسن وللا انس ضروری میٹنگ از روی دل میں ورس فلن جے چھکا سن اے عرش والے رب ان سے تمات جان جاوا ان سے جوی حاجات کر روا ان سے جوی حاجات کر روا یمن چھ ول دی گری بیمار رب شفا یوزر کرو ستا شفا یکم کرو ستا شفا یوزر کرو ستا شفا یکم کرو ستا رب العالمین اگر چھ ول دیس بیمار اخری لمحات ان اندر اے عرش والے رب تم سے ایمان اس کر تم سے ایمان اس کر مول چھ گزرو مترا با یمن یم مول ما دنیا ہم در میت کر جنت الفردوس اتا للل کرو جنت اتا للل کرو جنت اتا یم چانی وتی اندر یتن کیسا جو درا یہ حضرت اللہ رب العالمین ای مسوز ده در دنیا ہزار در اخرت یوں بناو یہ ذخیرہ اخرت رب العالمین بے چیز ار پار کرن سری سری حاجات کر روا یچو مسلم یچو مسلم یازی جمعیت اہل دی جو کشمیر و کارغن نیرن یچو الحمدللہ یتی پن رفیق اس وہر پیشت قیمت وہر پیشت قیمت یاسی پن رفیق یتی نماز پڑھنے پتہ سری گسن امس اسن کمی کے ایم سوت یتی نمو کر یتی بن صدقہ جاریہ نیچو پڑھی کوڑ پڑھی دوس رفیق پڑھی یم سانی خطر صدقہ جاریہ اللہ تعالی اس کرم حوال اللہ تعالی کنے پنی رش السلام علیکم ورحمۃ اللہ علیہ وبرکاتہ